دەخوێنیان رووسیا و ئەمریکا ئێڤارە هەفدیتنا چاورێکیری ناوبەرە ئۆباما و بوتین لە نیویۆرکێ ئەشکەرەکردن کۆ لە هەڤهاتنەک ناوبەرە هەردوو ئالیاندا دێ چێ ببە ji بۆ şerê Daişê li Sûriye û giştin bi çareseriyeke siyasî ji bo krîza Sûriye ya berdewam ji sala 2011 de. Lê tevê tekeskirina Amerîka û Rûsyayê li ser şerê dijî Daişê li Sûriye û Iraqê tu dexuyanî derbarî pêşeroja Esed li Sûriyeyê nedan. Dêzanîn ku Putin ragihandibû که روسیا بنیاز نینه هزکه لشکری لسوریه بلاو بکه و اما جکر که ارمانج جهبونا لشکری روسیه لسوریه آلیکاریا حکومت رژیم اسد دجیر قصدین تروریستی بکه. هر وها بوتین گوتی روسیا تو بلان نینن نها بشدار به بعد شر نفخویی لسوریه لهشداری دان که روسیا تکلین خواه لگل اسد ده بهستر بکه. بوتین راگهاند که نزدیکی 2000 چکدار ین برگزنامه ولاتین روسیه و جمهوریت سوویتا برینه دناو رزین تروریستان لسوریه دجنگن او وگراوان جبو ولات ند برجواندیا روسیه دیا. هر وسا تی پیشبینی کرن که بوتین دگوتن اخواه یا دل پیش کومیتا گشتی یا ولایتین یا گرتی ده پیشکش بکه ده براوانیا اسد بکه. هر وها ده پلانکه جبول درخستنا هفپیمانیه که جبو شر دیجی داعشی لسوریه و عراق پیشکش بکه. بریاره او هفدیتن ده ناوره اوباما بوتین ده چه به پشتی پیشکش کرنا بوتین جگوت ناویره ل پیش کومیتا گشتی یا ولایتین یا گرتی.